السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ویور، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ رمضان شریف دا ݙوجھا عشرہ شروع ہے، اڄ 15 روزے تھی ڳئے۔ تے ٻیا کہ ول ویڈیو ہک ݙو جیہاڑے نہیں آ سڳی، او ایں وجہ توں کوئی موٹر سائیکل گھنݨ دا ارادہ کیتی ودے ہاسے، ول ایں ڳالھوں ذرا نا ٹائم ملیا کائنی۔ ہݨ ول موٹر سائیکل گھن آئے، ٻیا کہ ول تہاکوں ذرا نا او وی ویڈیو ݙکھیسوں ٹائم کڈھ کے۔ تے ہݨ ول نماز پڑھی سے ظہر دی، میں کہ تھوڑی چلو ٹائم مل کے تھوڑی ویڈیو بݨا گھناں۔ ٻیا کہ ول ہݨ ویندے پئے ہیں سارا باغ دے وچ ہک جگہ تے اساں اپݨا گرمی دا نظام کیتی کھڑے ہیں، ٻہݨ دی جگہ شگہ بݨائی کھڑے ہیں، اتھاں کھڑے چھوہر چھٹکر سارے ول جیڑھے کٹھے تھیندے ہیں دوپہراں کوں، جیویں گرمی تھیندی ول اتھاں ہی ونڄ ٻہنے۔ تے ہݨ ول ویندے پئے اݙے ہی کتے ٻہنے، تھوڑا سکون کرینے، گپ شپ کرینے، ٻیا کیا۔ راشیا، راشیا اوئے۔ سلیم کوں سݙیا، سلیم کوں۔ ٻیا کیا۔ ویور، ٻیا تساں سݨاؤ، ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا، ݙیکھو حال کیویں گزردی پئی ہے، رمضان شریف کیویں گزردا پئے؟ میکوں تاں لڳدے کہ ایویں بڑا سوہݨا گزردا پئے، جیویں کہ موسم اتنا خوبصورت موسم ہے۔ بارشیں آندیاں کھڑین، طوفانی بارش روزانہ، اندھاری تے ایویں بس رونق بݨی کھڑی ہے۔ بڑا زبردست ماحول ہے اتھاں کنے۔ تے ٻیا کیا، اے ساݙا باغ ہے پیا۔ تے میں کہ ویوراں نال تھوڑی گپ شپ کر گھناں۔ ویور، اے پئی چارپائی، ایندے اتے ول اساں ٻہنے ہیں جل کے۔ تے ویور، موٹر سائیکل گھن آیا ہے، ول اوندی جیڑھا نا تہاکوں ݙکھینے ہیں ویڈیو۔ ہک کل انشاءاللہ او ولاگ بݨیسوں موٹر سائیکل دے، ویڈیو وی ݙکھیسوں۔ اتھاں جیڑھا نا بڑی زبردست جگہ ہے، اتھاں اساں سامݨے ہے۔ ہائے ہائے ہائے، بڑی ٹھڈی چھاں ہے ویور، امباں دے تلے چھاں ہوندی ہے، بڑی زبردست ماحول ہے اتھاں کنے۔ تے ویور، ویڈیو پسند آوے ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، تاکہ آوݨ والی ہر نویں ویڈیو دی نوٹیفیکیشن تہاݙے کول پڄدی رہے۔ ٹھیک ہے ویور، ملدے ہیں ول اڳلی ویڈیو چ انشاءاللہ۔ تب تک کے لیے اللہ حافظ۔